گوپيون ڪي شڪايت ٿي کڻي اچن. ڪڏهن ڀڳوان چون ٿا پيا ڀائي چندر کلونا لي هون، مون کي چندا ماما وارو کلونو کپي. وري ڪڏهن چون ٿا يشودا مئيا کي رسي ويٺا آهن گڙيا کڻي ڪري منهنجي شادي ڪراء. هيڏي شادي ٿي وئي هوڏي شادي ٿي وئي. ها ۽ منهنجي شادي نه ٿي آ اڃا. چئو جي سري ڪرشن. ڪاڏي وڃي يشودا مئيا؟ هڪ گوپيء ته ڀڳوان کي پڪڙي ورتو. کڙڪي بند، دروازا بند ۽ وڏي 300-400 ڪلو وزن واري گوپي سامهون اچي بيهي. دروازو ويسي ئي بند ٿي ويو. هاڻي ڀڳوان ڪاڏي وڃن؟ اتي ڀڳوان ڦسڪار ليلا ڪئي، يعني منهن ۾ ڀڳوان ڏڌ ڀري رکيو، مٺو. هي ڀڳوان ته هاڻي چاهين ته سڄي دنيا ڀري ڇڏين. مست لوٽو کن ڀري، ڪلو ٻه ٽي، ڀڳوان منهن ۾ رکي ڇڏيو ڀري ڪري ۽ جيئن سامهون ويا ته اهڙو ڀڳوان هن جي مٿون ائين ڦر ڪيو پورو ڏڌ سان سنان ڪرائي ڇڏيو، گوپيء کي اکيون بند ٿي ويون، ڀڳوان آرام سان ويا. چئو جئي سري ڪرشن. اهڙي روز ڀڳوان ليلائون ڪري رهيا آهن.